ھۆرمەتلىك ۋەتەنداش، سىز بىلەن بىرلىكتە بىر كەلىمە سۆز قىلايلى. تۈنۈگۈن لېكسىيەدە ۋەتەنداشلارغا سۆزلىدۇق. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەجلىسى بەلگىلىگەن جۇڭگو ئىقتىساد ۋە بىخەتەرلىك كومىتېتىغا رەئىس بولغان كارولىن خانىم نېمە دېدى؟ ئاخىرىدا يوللىغان دوكلات، دۆلەت مەجلىسىگە يوللىغان ئاخىرىدىكى دوكلاتتا بىر ئابزاس، تولۇق بىر ئابزاس شۇنداق دېدىكى، ھازىر شىنجاڭدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا ئۇيغۇرلارنى خورلاش، ئېغىزدا ئېيتىپ بولمايدىغان، تىل بىلەن تەسۋىرلەپ بولمايدىغان دەرىجە ئېلىپ بېرىلىۋاتقان خورلاش. يەنە بىرسى نېمە دېدى؟ كارولىن خانىم ئۇيغۇرلارنىڭ ھازىر نەزەربەند قىلىنىشى ياكى ئۇنىڭ ئىرقىي مەدەنىيەت يوقىتىشىغا ئۇچرىشى ھازىرقى دۇنيادا تەسۋىرلەپ بولمايدۇ دېدى بىر، ئېغىزغا ئېلىپ بولمايدۇ دېدى ئىككى. دېمەك، نېمە دەپ ئىپادىلەشنىمۇ بىلمەيمىز. دېمەك، بۇ يەردىكى ۋەھشىيلىك بىلەن خورلاش، ئۇيغۇرلارنى نەزەربەند قىلىش، ۋەھشىيلىك بىلەن خورلاش ھازىر ئامېرىكىدا ئومۇميۈزلۈك دېسىڭىز بولۇۋېرىدۇ، ۋەتەنداش. بۇ جۇڭگو كومىتېتىدىن باشقا، ھازىر دۆلەت مەجلىسى ئۆزى چىقىرىپ، ئۆزى بەلگىلىگەن بىر كومىتېت، جۇڭگو بىخەتەرلىكى ۋە ئىقتىساد بىخەتەرلىكى مەسىلىسى بويىچە دوكلات. ئۇ دوكلات تۈنۈگۈن يەنە ھەربىي ئىشلار توختالغانلىقىنى نەزەرگە ئالدۇق. ئاخىرىدا بۇ دوكلاتنىڭ نېمە دېدى؟ بىر جۈملە. ئەگەر ئىشلار شۇنداق بولىدىغان بولسا، سىز بىلەن بىز ئويلىغىنىمىزدا ئاخىرقى بىر جۈملە شۇنداق دېدى: بىرى، ئەيىبلەيمىز جۇڭگو ھۆكۈمىتىنى ئۇيغۇرىستاندا، يەنى شىنجاڭدا ئۇيغۇرلارنى ۋە باشقا مۇسۇلمانلارنى نەزەربەند قىلىشىنى ئەيىبلەيمىز. ئىككىنچىسى، ئەيىبلەش بىلەن بىللە ھەرىكەت قىلىشىمىز لازىم، دېدى. ھەرىكەتنىڭ چېكى نېمە؟ خۇدا بىلىدۇ. ئەيىبلەش بولسۇن ئامېرىكا قوشما شتاتلىرى، ھەم ھەرىكەت بولسۇن. شۇ ۋاقتىدا ئاندىن بۇ ئىش ھەل بولۇشى مۇمكىن دېگەن مەزمۇندا سۆزلىگەندەك بولدى. ئەمدى كېلەيلى، ئارىلىقتا، ئۆتكەندە بىز سىلەرگە لېكسىيەگە سۆزلىگەندە، مۇشۇ ئالدىمىزدىكى ھەپتىدە شياڭگاڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسى مۇھاكىمىدىن ئۆتۈپ، ماقۇللىنىشى مۇمكىن دېگەن ئىدۇق، لېكىن ھازىرغىچە يوق. توختاپ قالدى، شۇنداقمۇ؟ ئەمدى بۈگۈن ماركو روبىيو، يەنى سېناتور جىم رىش ۋە باشقىلار ئوتتۇرىغا چىقىپ نېمە دېدى؟ بۈگۈن ماركو روبىيونىڭ سۆزىگە قارىسىڭىز، ئالدىمىزدىكى ھەپتە. ئالدىمىزدىكى ھەپتە ناھايىتى تېزلىك بىلەن شياڭگاڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇن لايىھەسى ماقۇل. جۇڭگو بۇنىڭغا بار كۈچى بىلەن قارشىلىق قىلىۋاتىدۇ. شۇنداقمۇ؟ بىز ئۆتكەن نېمە دېدۇق؟ ستىۋ باننوننىڭ سۆزىنى لېكسىيەسىدە سۆزلىگەن نېمە دېدۇق؟ جۇڭگو ھازىر ۋاشىنگتوندا پائالىيەت قىلىۋاتىدۇ. بار كۈچىنى ئىشقا سېلىپ پائالىيەت قىلىۋاتىدۇ. شياڭگاڭ توغرىسىدا ئىمزالىنىدىغان دېموكراتىيە ۋە كىشىلىك ھوقۇق قانۇن لايىھەسىنى توسۇپ قالماقچى بولۇۋاتىدۇ. بار كۈچ بىلەن ھەرىكەت قىلىۋاتىدۇ دېگەن. ھازىر دېمەك بۇ تۇمانلارنى يېرىپ چىقتى دېگەن گەپ. شياڭگاڭ كىشىلىك ھوقۇق ۋە دېموكراتىيە قانۇنى بۇ تۇمانلارنى يېرىپ چىقتى دېگەن گەپ. ھازىر ماركو روبىيوچە بولغان ئالدىمىزدا ماقۇللانسا، خوش، جۇڭگو ھۆكۈمىتى نېمە دەيسىز؟ بۇ يەردە سىزگە ھېچقانداق ئېغىرلىق يوقكەن جۇڭگو ھۆكۈمىتى. مەسىلەن، ئەنگلىيە جۇڭگو بىرلەشمە باياناتىدا كۆرسىتىلگەن. ياكى شۇ باياناتنىڭ روھى بويىچە شياڭگاڭنىڭ ئۆزىنى ئۆزى باشقۇرۇشى ياكى بىزنىڭ تىلىمىز ھازىر خەلقئارادا ئومۇملاشقان ئۇقۇم بويىچە ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلىشى. شۇنىڭغا يول قويسىڭىزلا بولىدىكەنغۇ. سىزنىڭ بەدىنىڭىزدىن ياكى بىرەر پارچە گۆش كەم بولمايدىكەن، كېمىپ قالمايدىكەن ياكى سىزگە ئارتۇقچە ھالاكەت ۋە بىردېمە يەتمەيدىكەن، دېمەك، ئۆزىڭىز بەرگەن ۋەدە ئىكەن جۇڭگو كومپارتىيەسى. شياڭگاڭغا ھەم شۇنداق ئاشۇ روھ بويىچە ئۆزىنى ئۆزى باشقۇرۇش، ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشنى بېرىدىغان بولسا، بەلكى سىزنىڭ ئەنسىرەۋاتقىنىڭىز تىبەتكە نېمە دەيمەن؟ شىنجاڭغا، مۇستەملىكە ئۇيغۇرىستانغا نېمە دەيمەن؟ مەن شياڭگاڭغا بۇنى بېرىپ قويسام، شۇ رايونلارغا نېمە دەيمەن دەپ بېشىڭىز قېتىۋاتقان بولۇشى مۇمكىن. ھېچنېمە دېمەيسىز. ئۇنىڭدىمۇ سىزگە ھېچقانداق ئېغىرچىلىق يوق. رەئىس شى جىنپىڭ، بۇ رايونلار سىزنىڭ رايونىڭىز ئەمەس. بۇ رايونلار سىزنىڭ تېررىتورىيىڭىزنىڭ بىر قىسمى ئەمەس. ياكى بۇ رايونلار سىزنىڭ باشقۇرۇشىڭىزدا ئەمەس. بۇنىڭدىن 70 يىل بۇرۇن سىزنىڭ باشقۇرۇشىڭىزدا ئەمەس. ئەڭ ئاددىيسى ئۈچ تېجىمەل كۆچمەن جىن شۇرېن، ياڭ زېڭشىن، شېڭ شىسەي دەپ ئېيتقاندىمۇ، بۇ يەرگە نە گومىنداڭنىڭ ھوقۇقى، نە كومپارتىيەنىڭ ھوقۇقى يەتكەن ئەمەس. پەقەت 1941-يىلى ئىككىنچى دۇنيا ئۇرۇشىنىڭ مەزگىلىدىن پايدىلىنىپ، ئامېرىكىنىڭ ياردىمىگە تايىنىپ ۋە قوللىشىنى قولغا كەلتۈرۈپ، شۇ ۋاقىتتىكى گومىنداڭ ھۆكۈمىتى تۇنجى بولۇپ، بىرىنچى بولۇپ، 1943-يىل 1-ئاينىڭ 1-كۈنى ئۇيغۇرىستانغا تاجاۋۇز قىلىپ كىردى. ئۇيغۇرىستانغا تاجاۋۇز قىلىپ كىردى. دېمەك، شۇ كۈندىن باشلاپ بۇ روسىيە بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا تالاش-تارتىش قىلىنىۋاتقان شىنجاڭ دېگەن بۇ جاي، بۇ ماكان ئاخىرى نېمە بولدى؟ جاڭ جيېشىنىڭ قولىغا ئۆتتى. گومىنداڭ پارتىيىسىنىڭ قولىغا ئۆتتى. ئەمدى بۇ قېتىم يەنە بىر قېتىم ئايلىنىپ پەلەكنىڭ چاقى 50-يىل، 1950-يىلى كەلگەندە جۇڭگو كومپارتىيەسى مەغلۇپ بولدى. ئۇنىڭ، كەچۈرۈڭلار، گومىنداڭ مەغلۇپ بولدى. ئۇنىڭ ئورنىغا كومپارتىيە كەلدى. ماۋزېدۇڭ بىلەن ستالىن كېلىشىم ئىمزالاپ، شىنجاڭ دېگەن بۇ رايوننى ئېلىۋالدى. ھازىرمۇ شياڭگاڭنىڭ ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەشنى ئېتىراپ قىلسىڭىز، بۇ ئىشلار شۇنداق تەرتىپ بىلەن كەلسە، ئۇيغۇرلارغىمۇ ھەم ئۇيغۇرلارنىڭ تەلىپى شۇنداق بىر تەرتىپلەر پەقەت ئۆتكۈنچى دەۋر. ئۆتكۈنچى دەۋر قايتۇرۇپ بېرىش، پۈتۈن ھوقۇقىمىزنى قايتۇرۇپ بېرىش دېگەنلىكى. بۇ سىزگە ئېغىر كەلمەيدۇ، رەئىس شى جىنپىڭ. كومپارتىيە سىزگىمۇ ئېغىر كەلمەيدۇ. پەقەت خەق قوشۇپ بەرگەن نەرسىنى ئۆزىگە، يەنى ئۇيغۇرلارغا قايتۇرۇپ بېرىسىز، خالاس.